السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، قائد الغر المحجلين، إمام الأنبياء وسيد المرسلين ورحمة الله للعالمين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وخلفاء الراشدين المهديين، وعلى جميع الصحابة والتابعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑایانی قوم بلوچ، بلوچ، لفظ بلوچ ءِ معنی تاج، گروس ءِ بل، چرا گوشنت بلوچ۔ بازیں معنی ہست انت۔ مروچی منی دل ءَ اے اومان کرت کہ بلوچ ءَ بگوشاں گوں کہ بلوچ ءِ معنی چی انت۔ باز معنی انت۔ بلوچ ءِ یک معنی اے ہم ہست انت، بلوچ ءِ دگہ یک معنی بل اور لوچ، دو جدائیں لفظ انت۔ لوچ ہما کسانیں ہنجر ءَ گوشنت کہ چہ زہم ءَ کستر و چہ چاکو ءَ مستریں کہ اکثر لانکانی بنت۔ غالباً ہمے کہ مئے عمانی راج و قوم ءِ پیشگیں، اے بلوچ ءِ ہم پیشگیں گوں۔ خیر، بلوچ وتا بے حال مکن، ہر کس ءَ۔ ہر کس ءَ اللہ ءِ مخلوق ءَ، اللہ ءِ بندگی ءِ خاطر ءَ پیدا بوتگ ءَ، اللہ ءِ رزق و روزی پہ تو ہم ہستاں، اللہ ءِ کلام پہ تو ہم ہستیں۔ آخرت، جنت، عذاب قبر، قبر ءِ راحتی، اے پہ کل بنی نوع انسان آیاں تو پہ تو ہم۔ وتا بزاں او بلوچ قوم۔ اے چیزا بزاں کہ ان اکرمکم عند اللہ اتقاکم۔ شمئے شریں ہمائیں کہ اللہ ءِ دربار ءَ شر قرار بگیرت و اللہ ءِ دربار ءَ ہما مردم شریں کہ پرہیزگار ببیت۔ سورہ بقرہ ءَ مئے شمئے بحث و خبر و گپ بنی اسرائیل ءِ ذکر و تذکرہ و بیان ءِ سرا ات۔ اوفوا بعہدی، اوفوا بعہدی۔ عرض من کرتت کہ عہدے کہ چہ بنی اسرائیل ءَ گرگ بوتت، آدگہ چیزانی بابت ءَ بل، ایوکا ہمے قول ءِ سرا کہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وقتی کہ بیت، شما آئی دور و زمانگ ءَ بگندے، گڑا لتؤمنن به ولتنصرنه، حتماً آئی سر ایمان بیارے۔ ہر قیمت آئی سر ایمان بیارے۔ پدا گندیں کہ آخر ءَ آیت ءَ فرمان کہ و ایای فارہبون، خاص چہ من اللہ ءِ جند ءَ بترست، چہ فرعون ترست، چہ ایدگران ترست، چہ بخت نصر ترست، آیانی ترس انگت ہچی پریشانی نیاریت۔ چیا کہ ہر ظالمے، زوراکے، ناشرے، ناجائزینے، آئی دستے اگر رسیت دنیا ءِ نقص و تاوانے ءَ، آخرت ءَ تئی ءَ برباد کرت نہ کنت، لیکن اگر گوں اللہ ءَ بہ اڑے، اگر گوں اللہ ءَ جیڑہ ءِ راہ ءَ بروے، گڑا نہ تر دنیا ءَ پشت کپی نہ آخرت۔ و پدا و ایای فارہبون، اے چیزا ہم بچار ات کہ شمے گوستگیں دور و زمانگانی تہا پہ نیکیناں چے بوتہ و پہ بدیناں چے بوتہ۔ وقتی کہ شما عہد و پیغمبر ءَ را وتی ءَ را مان ترینت، آئی دیما وتی اے ضد و اڑش ایر کرت، لن نصبر علی طعام واحد۔ ما یک پیمیں وردنی ءِ ورگ ءَ ما دم برت۔ نو اینکہ سیسوئی گورچک ءِ ورگ و اینکہ بینگ ءِ پیمیں یک قیمتی ئیں رزق و روزی کہ تمامیں ویٹامن و حیاتیات آئی تہا بے کساس و بے اندازہ پر پر اتاں۔ چہ اشاں شما دم برتہ، نوں مارا ڈال و پیماز بدے۔ اے شمارا مفتا رستگاں ڈال و پیماز، گڑا برے ہاں بیت المقدس بگرت۔ لیکن آ کہ نیکین اتاں، کمک اتاں، ہما کمکیں نانا اللہ رب العزت ءَ فتح دا و ندر کرت اللہ ہما بازیں بے خیریں نانا پہ ہمے کمک ءِ سرا۔ قال الذين يظنون أنهم ملاقو الله۔ ہما وقتی کہ گوں قوما پہ جنگا در آہتاں، اے بلاہیں ٹر اش دیستن، جسامت و جاناوریں، او، اے بلاہ گوں ما جنگ با؟ نا بابا، گوں ما نبی۔ گڑا یک جماعتی کسانکیں رمبے مردم ات، لہتکیں مردم ات۔ آیاں گوشت، بابا، اے جنگانی کٹینوک، اے جنگانی فتح دیوک اللہ ذاتیں، جنگ پہ ایمان بانت، شمارا اگر مؤمن ات، دیما بکنزیت، اللہ شمارا مدد کن۔ كم من فئة قليلة غلبت فئة كثيرة بإذن الله۔ اللہ ایماندارانی ہمراہ۔ بلے بازینا کہ بے غیرت انت، وتا پشتا داشت و ہما کمکیں گروہ دیما کنزت، اللہ فتح دات۔ وقتل داود جالوت۔ اے شمئے قوم قصہ۔ شما بنی اسرائیل تہا اے حال و بود و اے واقعہ آہتگ۔ و شما بنی اسرائیلی بوتگت کہ اللہ عظیم الشان پیغمبر موسی علیہ السلام ہمراہ بوتگت، پہ چم وتش دیستا کہ اللہ موسی چک اندازہ مدد کرتا و ہمراہ داری کرتا، ہمیں موسی برکتا شما چہ فرعون و آل فرعون و چہ فرعونی ظلم و ستما رکتت، بلے پدا ہم آ گوکوکش وتی معبود کو، گوسکش وتی معبود کو، وتی خدایش کو۔ حضرت موسی علیہ الصلوۃ والسلام پہ شمئے گوشگا، پہ شمئے ایمان محکمی خاطرا رمبے مردم زرت و اللہ مقرر کرتگیں میعاد جاگہ کہ کوہ طور بہ بی، اودا شتن تاکہ اے مردم اللہ گپاں پیش کنن۔ اودا شتن۔ اللہ وتی دریں فرمان حضرت موسی علیہ السلام را گوشتنت و ایشاں اشکتنت و گڑا رندا گوشتش ہم کہ ہو تواری ما اشکت کہ ازاں بارے خدایا یا دیگری۔ اے ہم شما ات۔ و ایای فارهبون، خاص چہ من پترست کہ اگر شمئے کمکیں گل و گروہی دیما کنزوکی بی، چہ من آرا مدد کناں، شما دیست۔ اور بلاہیں رمب و گروہ وقتی کہ بے خیرین بانت، وقتی کہ اللہ حکم و خبران نہ مننا، چہ پہ ما آیانا ذلیل کنا، اے ہم شما باز بدیستہ وتی تہا۔ باز بہ شما دیستہ۔ نبیانی زبان پہ شما لعنت و اللہ قہر گوارگ بوت۔ وجعل منهم القردة والخنازير، شمئے بابت۔ یا بنی اسرائیل، یا بنی اسرائیل، اذکروا نعمتی، منی نعمتاں بے حال مکنے، ہما کہ پہ شمئے سرا من شات کرتگاں، پہ گچین من شمارا دات۔ و دومی خبر، شما اے دور یہود، مرچی یہود ہم باید اے خبر پیش کنت و بزانت۔ چہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم رند یہود کلمہ ہم باید محمد رسول اللہ بہ بی۔ عیسائی کلمہ ہم باید محمد رسول اللہ بہ بی۔ چیا کہ خود حضرت عیسی علیہ السلام، جناب حضرت موسی علیہ السلام، حضرت داؤد علیہ السلام، یا کجام دگہ رسول و پیغمبری اگر نون دنیا تہا بیت، ہما ہم گوشیت لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ گڑا اے شمئے چون نسبتے؟ گوشت و ترا کہ ما ہستیں یہودی۔ لیکن سیدنا موسی علیہ السلام قول سرا نہ ہے، تورات قول سرا نہ ہے۔ آ تورات کہ حضرت موسی علیہ السلام سرا نازل بوتہ، شما وت منت کہ ہما تورات ہے، ہمیں کہ شمارا گونی واقعی ہما تورات ہے، قبول کرے دی گپا۔ یکے دیما ہما ثبوت پیش کرت کنت کہ ہاں، ہاں، من دلجم ہوں کہ ہما تورات۔ شما وت ایتا شک کتا۔ ہمے پیما عیسائی یعنی انجیل، ہمے پیما دگہ کجام یک الہامی کتابے کہ اللہ کلام قرآن مجید علاوہ بہ بی، تمام انانی آ 100 درصد وت منوکن کہ اے آنہ، زبان ہم آنہ، کتاب ہم آنہ، ہچی نہ، فقط ہم آنہ۔ لیکن اللہ کلام پچار، اللہ کلام پچار کہ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین مبارکیں دستانی نوشتگیں کلام اللہ انگہ ہستے، انگہ ہستے دنیا تا۔ ہما کلام اللہ کہ صحابہ کرامانی دیدگ و دردانگیں دستان نوشتہ۔ و ایای فارهبون۔ خاص چہ من اللہ بترسیت و آ راہ و رہبنداں کہ شمئے تباہ بوتگیں پت و پیرک شتگاں، آ رہبنداں یلہ کنیت، بیایت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم راہ و رہبنداں روک و زوروک ببیت۔ اے دنیا تہا ہم پہ مراد بیت، آخرت ہم پہ مراد بیت۔ نتیجہ ہمے درا، وقتی کہ زوروکاں زرت، سرفراز بوتنت، نزوروکاں کہ نزرت، تباہ و برباد بوتنت۔ تا مرچیں روچا و اللہ اے قول و وعدہ صدق و راست و حق انت کہ یہود زمین سرا ہچبر آسودگی و آسراتی نگندی۔ گوہی تیوگیں دنیا مال و دولت و ہستیانی بدے، ہرچ پیمی پکا، ہر چون پاک باز ببی، آخر الامر ثابت بی کہ دنیا بدترین دوز ہے۔ ہنونی یہودانی تاریخ برو بچار۔ شارون گوں چہ ذلتی مرت، گوں چہ الزاماتی مرت۔ ہمے مردک نیتن یاہو نامینتی، ہمے وزیر اعظم اسرائیل ءِ مزنیں عرصہ وزیر بوتا، مزنیں عرصہ بادشاہ بوتا، چنکدر دزی ہمشی ناما اشی جند ءِ ملک ءِ کیسانی تہا ہستاں، پولیس ءِ تہا ہستاں، عدلیہ ءِ تہا ہستاں۔ تو ہمشہ بنی اسرائیل، من حیث بنی اسرائیل نہ، آ کسی کہ اللہ ءِ کلام ءِ طرف ءَ کیتیں، قرآن ءِ طرف ءَ کیتیں، کلمہ لا الہ الا اللہ وانی، ہما موسیٰ ءِ دین ءِ سرا ایں، ہما عیسیٰ ءِ دین ءِ سرا ایں، ہما ایدگہ نبی و پیغمبرانی دین ءِ سرا ایں۔ گوں ہمے گپاں مئے شمئے مرچیں دیوان ہمدا آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہی اندر گزر کنات۔ اے ٹک ٹککیں مئے و شمئے محنت ءَ پروردگار وتی گنجیں بارگاہ ءَ قبول کنات۔ پہ مئے پت و ماتاں، پہ مئے استاداں، پہ مئے عزیز و دوستاں، پہ مئے برات و گہار و مئے قوم و خویشاں، پہ ہما مردماں کہ ہر کار خیری ءِ تہا مئے کوپگا کوپگ دینت، مئے کشا اوشتاتگ انت، مئے دیما ہم ہما انت، مئے پشتا ہم ہما انت، مئے راست و چپا ہم ہما انت۔ پروردگار مئے و آیانی کلینانی دین و دنیا ءِ ہر غمی پہ وشی تبدیل کنات، ہر مشکلے آسان کنات۔ وتی غیبا مئے دستگیری ءَ بکنات۔ پروردگار اسلام ءِ بیرک ءَ کلیں دنیا ءِ تہا چست و برز بدارات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔